السلام عليكم. سب خير. اب آيو دا اخبار دا دي جاي. ناب پیندے آگو اخبار وطنے پڑھنو. ارے بچایا کا سوا اخبار میں کیڑو مزو. ارے با جوان مرسی اے تے پڑھی بجا اج چشمو کون کھڑی آیو ہاں تھوڑو دھپو گھٹ دو پے. ہاں یہ تیری خبر بدھ سیوا کے پنجاب تا گھارو سوے ایکڑ فصل پانی ہے تے پڑھو بابا او آجو تے پھڑو پانی کونے 50 فٹ جی ہاں الا بی کا خبر بدھا کٹ اخبار میں تیری کا خبر کانے باقی بی خبر ایا ہے تے پھاڑے گھوتا رستم خان پچھاڑے نے نئی نوڑی کیا ہے رسم خان شادی گئی ہے ہاں منشی عرب جی دی نہ ہوئی مریم جگہ شہر میں پڑھندی ہوئی کلا ان سا کیو تھا واہ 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 جی خبر بدھائی ماں پچھوا تئی مو ارو چھورو رمجو رات یو گھر کو نہ آیو ہاں واڑے رستم خان تجھے سب کے الا اسا جی بو بدھندو سوچا تھا تو بہن امر میں شادی کندے چھا مارے جی دبا ہے رستم خان جوان چھوکری سا شادی کیا تو ہی بدھائیو ان والا ہاں کہ ماں کہ پوری سوری رام شادی نہ تو کر سکا واڑے بابا